ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان شاڭخەيلىك 14 ياشلىق قىز ئوقۇغۇچىنىڭ ئاتا-ئانىسىغا يازغان ۋەسىيەتنامىسى. ماڭا ئاتا-ئانا بولغىنىڭلاردىن خوش بولۇشۇم تېگىشلىك بولسىمۇ، ئەمما يەنە بىر قېتىم قايتا تۇغۇلۇش نېسىپ بولسا، بىز ھەرگىز كۆرۈشمەيلى. چۈنكى بالىلىق ئەسلىمىلىرىمدە مەن خوش بولغۇدەك ھېچنېمە يوق. سىلەر مېنى ئەمەس، مېنىڭ سىنىپ بويىچە ئالدىنقى 10- بولۇشۇمنى، يىللىقلار بويىچە ئالدىنقى 20نىڭ ئىچىگە ئۆتۈشۈمنى، ئىمتىھاندىن تولۇق نومۇر ئېلىشىمنى ياخشى كۆرىسىلەر. شۇندىلا باشقا ئاتا-ئانىلار ئالدىدا مەيدەڭلارنى ئېگىز كۆتۈرۈپ يۈرەلەيسىلەر ۋە ماختىنالايسىلەر. سىلەرنىڭ ئارزۇيۇڭلاردىكى قىزىڭلار ئىنتايىن مۇنەۋۋەر بولۇشى، گەپ ئاڭلىشى، چىرايلىق بولۇپلا قالماي، ئىمتىھانلاردا تولۇق نومۇر ئېلىشى، ھېچقانداق كەمچىلىكى بولماسلىقى كېرەك. شۇندىلا سىلەرنىڭ ئارزۇيۇڭلار قانائەت تاپىدۇ. ئەمما مەن بۇنىڭغا يېتەلمەيمەن. شۇڭا ھەمىشە بېسىم ۋە قورقۇنچ ھېس قىلىمەن. ئوقۇش باشلانسا، تولۇقسىز ئىككىنچى يىللىققا چىقىمەن. سىلەر ئاددىي ئويلىغان باشلانغۇچنى، كۆڭۈللۈك دەپ قارىغان تەييارلىقنى مەن قانچىلىغان ئەركىنلىك ۋە خۇشاللىقىمنى قۇربان قىپ تۇرۇپ پۈتتۈرۈپ كەلدىم، بىلەمسىلەر؟ شۇڭا قاباھەتكە تولغان تولۇقسىزدىن يەنە نېمىمۇ كۈتەرمەن؟ بۇنداق ئۈمىدسىزلىكنى ئۆزەڭلار ماڭا بەردىڭلار. چۈنكى مەن سىلەرگە شان-شەرەپ ئاتا قىلىش ماشىنىسى ھەم ۋاپادار پەرزەنتنىڭ ئوبراز ۋەكىلى بولۇپلا كەلدىمكى، ئاتا-ئانىسىنىڭ قانات ئاستىغا ئېلىشىغا ئېھتىياجلىق بولغان ئاجىز بىر پەرزەنت ئىكەنلىكىم ھەر ئىككىڭلارنىڭ ئېسىگە كەلمىدى. دوستۇڭلارنىڭ ئالدىدىكى ئۆزئارا ئابرۇيپەرەسلىك قىلىشىدىغان قورال بولۇپ كەلدىمكى، مەندىمۇ بالىلىق دۇنياسىدىكى شوخلۇق ۋە كەپسىزلىكنىڭ بولۇشىغا قىلچە يول قويمىدىڭلار. سىلەر باشقىلارنىڭ ئالدىدا ئىنتايىن قائىدىلىك ۋە ئەدەپلىك، گەپ-سۆزۈڭلار ئىنتايىن سىلىق ۋە مەدەنىي. لېكىن مەندەك قىزىڭلار سىلەردىن ھەمىشە ئىنتايىن قوپال گەپ ۋە ھاقارەتلەرنىلا كۆرۈپ كېلىۋاتىدۇ. ئاچچىقىڭلارنى مەندىن چىقىرىپ سىلەر خوش بولدۇڭلار. لېكىن مەن سىلەرگە كۆرسەتمەي يىغلاپ كەلدىم. سىلەرنىڭ نەزىرىڭلاردا مەن كىچىك بولغىنىم بىلەن، سىلەر بىلمەيدىغان نۇرغۇن ئىشلارنى بىلىمەن. مەن تۇغۇلۇپ سىلەرنىڭ خۇشلۇقۇڭلار ئۈچۈن ئىنتايىن كىچىك بولسىمۇ تۆھپەمنى قوشقان. شۇنداق تۇرۇقلۇق سىلەر مېنى خالىساڭلار ئۇرۇپ، خالىساڭلار تىللاپ كەلدىڭلار. يۈزۈمگە شاپىلاق بىلەن ئۇرساڭلار بەك ئاغرىيدۇ. نەتىجەم سىلەر ئويلىغاندەك بولماي قالسا، قولۇمنىڭ دۈمبىسى، ئالىقىنى، ئەڭ ئاخىرىدا يوتا ۋە دۈمبەمگە ئۇرىسىلەر. دۈمبەمگە ئۇرساڭلارغۇ ھەر ھالدا كۆتۈرەلەيمەن. لېكىن تاسما ياكى توك سىمى بىلەن پۇتۇمغا ئۇرساڭلار ئاجايىپ ئاغرىپ كېتىدىكەن. يەنە تېخى بالىلارنى ھاقارەتلەشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلىنى بىلىدىكەنسىلەر. ئۇ بولسىمۇ ساپمىكەش بىلەن ئىشىك ئالدىدا تۇرغۇزۇپ قويۇپ، بىچارە ھالىتىمنى باشقىلارغا كۆرسىتىش. ئەجەبا سىلەر كىچىك بالىلاردا ئازابلىنىشنى بىلىدىغان يۈرەك يوق دەپ ئويلىغانمۇ؟ ئەڭ قىزىق يېرى، قىلىدىغاننى سىلەر قىلىپ، ئۇۋالچىلىقتا قالغىنى خۇددى سىلەردەك ئۇيقۇسىزلىققا گىرىپتار بولدۇم دېيىشىڭلارچۇ؟ ھۇجراڭلارغا ئۇخلىغىلى كىرىپ كېتىپمۇ تىللاشتىن توختىمايسىلەر. مەن بولسام ئۆتكەن ئىشلارنى ئويلاپ، يەنە قانداق قىلسام سىلەرنى رازى قىلغىلى بولىدىغاننى ئويلاپ، كۆڭلۈم يېرىم ھالدا ياتىمەن. سىلەر ئاتا-ئانىلار بالىلارنىڭ ساراڭ بولۇپ قېلىشىدىكى سەۋەب ئۆگىنىش بېسىمىنىڭ يۇقىرىلىقىدا دېيىشىدىكەنسىلەر. لېكىن ئۆزەڭلارنىڭ ئۆگىنىش نەتىجىسىنى ھەممىدىن مۇھىم ئورۇنغا قويىدىغانلىقىڭلارنى پەقەتلا دېيىشمەيدىكەنسىلەر. بۇلارنىڭ ھەممىسى كەلگۈسىمىز ئۈچۈنمىش. ئەجەبا بىز ئۈچۈن ھازىرنىڭ ئۆزى كېرەك ئەمەسمۇ؟ مەن چۈشەندىم. ئاتا-ئانىلار ئۆز خاتالىقىنى بىلمەيدۇ. ئۆتمۈشتىمۇ بىلمىگەن، ھازىرمۇ بىلمەيدۇ. كەلگۈسىدە تېخىمۇ بىلمەيدۇ. بىلىدىغىنى پەقەتلا، بىز سىلەردەك ۋاقىتتا ئۇنداقتۇق، مۇنداقتۇق، سىلەرمۇ شۇنداق بولۇشۇڭلار كېرەك، دېگەندىن ئىبارەت. سىلەر ئۆزەڭلاردىكى خاتالىقنىڭ نەدىلىكىنى بىلگەن بولساڭلار، بىزگە بۇنداق گەپلەرنى قىلىشقا يۈزۈڭلار چىدىمىغان بولاتتى. ھېس قىلمىدىڭلارمۇ؟ سىلەر قانداق بولساڭلار، بىز شۇنى ئۆگەندۇق. گەپلىرىڭلارگە قاراپ ئەمەس، ھەرىكىتىڭلارنى دوراپ ئۆگەندۇق. سافادا ئوڭدىسىغا يېتىپ تۇرۇپ ئۆگىنىش قىلىۋاتقان ئادەمنى نېمىشقا تىرىشمايسەن دېيىش ئەيىب ئەمەسمۇ؟ ئاتا-ئانا بولغانلىقىڭلار ئۈچۈنلا سىلەر نېمە قىلساڭلار توغرىمۇ؟ مەن بۇ قېتىمقى ئەدەبىياتتىن ئالغان 60 نومۇرغا، ماتېماتىكىدىن ئالغان 70 نومۇرغا، ئىنگلىز تىلىدىن ئالغان 80 نومۇرغا قانداق يۈزلىنىشنى بىلمىدىم. ھەرقانچە تىرىشىپمۇ يەنىلا ئۆزۈم ئەڭ ياقتۇرمايدىغان نەتىجىسى ناچار ئوقۇغۇچى ھالىتىدە تۇرۇپ قالدىم. شۇڭا بۇ قېتىممۇ يەنە ئاچچىقىڭلارنى چىقىرىدىغان قورال بولۇپ بېرىشكە مەجبۇر بولدۇم. ئۆلۈۋالماقچى بولغىنىم ئۈچۈن بۇ دۇنياغا يۈز كېلەلمەيمەن. لېكىن مەن يۈز كېلەلمەيدىغان نەرسىلەر ئارىسىدا ھەرگىزمۇ سىلەر يوق. مەن ھەقىقەتەن سىلەر ئويلىغاندەك مۇنەۋۋەر پەرزەنت بولۇش ئۈچۈن كۆپ تىرىشتىم. ئەمما بەزى ئىشلار قولۇمدىن كەلمىدى. بەرىبىر ھازىر بىز بىر-بىرىمىزدىن بىزار بولدۇق. شۇڭا مەن كۆزۈڭلاردىن غايىب بولساممۇ ئۇنچىۋالا ئەپسۇسلىنارلىق ئىش ئەمەس. شۇنداققۇ؟ مەن سىلەردىن خاپا بولمايمەن. ئۆزەڭلارنى ئاسراڭلار. تولا ئاچچىقلاپ ئۆمرۈڭلار قىسقىراپ كەتمىسۇن. سىلەر قىز بالا بېقىشقا ماس كەلمەيدىكەنسىلەر. بەلكىم ئوغۇل بالا باققان بولساڭلار ياخشىراق بولاتتى. نېمىلا دېگەن بىلەن ئوغۇل بالىلارنىڭ بەرداشلىق بېرىش كۈچى قىزلارنىڭكىدىن ياخشى. شۇڭا بۇ ھالەتكە چۈشۈپ قېلىشىمنى تامامەن مەندىن كۆرسەڭلار بولمايدۇ. مەن پۈتۈن كۈچۈم بىلەن تىرىشتىم. ئەمما ئويلىغىنىڭلاردەك ياخشى بولالمىدىم. بىر ھېسابتا بۇمۇ ياخشى بولدى. ئەمدى سىلەر مەندىن تاپشۇرۇق ئىشلىدىمۇ دەپ ئەنسىرىمەيسىلەر. ئېلېكترونلۇق ئويۇنچۇق ئوينىغانمىدۇ دەپ مېنى ماراپ جاپا تارتمايسىلەر. ئۈستىلىمنىڭ تارتمىسىدا مەن يىغقان بارلىق نەق پۇللىرىم بار. سىلەرنىڭ ماڭا بەرگەن 30 مىڭ يۈەن بايراملىق پۇلۇڭلارمۇ بار. بەرىبىر بۇ پۇللارنى مەن بىر قېتىممۇ ئازادە خەجلەپ باقمىدىم. پۇلۇم بار دەپ نېمە قىلىمەن؟ ھەممىنى سىلەر ئېلىڭلار. ماڭا بەرگەن تېلېفونلارنىمۇ ئېلىڭلار. ئەمدى ھەممىسى سىلەرگە تەۋە بولدى. مەن كەتسەم، مەندەك يارىماستىن بىرسى ئازايسا، ئۆيۈڭلار تېخىمۇ باياشات بولىدۇ. دەرسلەرنىڭ ھەممىنى ئاڭلاپ بولدۇم. پەي توپ كۇرسىغا قاتناشمايمەن دېسەم، سىلەر گېپىمنى ئاڭلىمىدىڭلار. بۇ دەرسنى چوڭلار ئاڭلىسىمۇ بولىدىكەن. ۋاقىت چىقىرىپ، سىلەر قاتنىشىپ تۈگىتىۋېتىڭلار. ئەمدى بولسىمۇ ئۇ كۇرس، بۇ كۇرسقا قاتنىشىمەن دەپ جىددىيچىلىك ئىچىدە ياشىمايدىغان بولدۇم. روھىم ئازادە ھالدا سەيلە قىپ باقسا نېمە دېگەن پەيزى؟ خاتىرجەم بولۇڭلار. مەن ئۆيدە ئۆزەمنى ئۆلتۈرۈۋېلىپ، ئۆيىمىزنىڭ ۋەھىمىلىك ئۆيگە ئايلىنىپ قېلىشىنى خالىمايمەن. شۇڭا ئۆلۈش ئۈچۈن باشقا جاينى تاللىدىم. مەن كەتكەندىن كېيىن مەكتەپ كۇتۇپخانىسىدىن ئۈچ تال كىتاب ئارىيەت ئالغان، شۇنى قايتۇرۇۋېتىشنى ئۇنتۇپ قالماڭلار. ساۋاقداشلىرىم ياتاق ئۆيۈمدىكى نەرسىلەرنى ياقتۇرۇپ قالسا بېرىۋېتەرسىلەر. ئىشىنىمەن، ئۇلار چوقۇم مېنى ئەسلەپ تۇرىدۇ. ئويلاپ باقسام، بىر ئادەمنى نابۇت قىلىش ئىنتايىن ئاددىي ئىكەن. يەنى ئۇنىڭ بالىلىقىنى نابۇت قىلسىلا كۇپايە ئىكەن. قالغىنى تەبىئىيلا ئۆزى نابۇت بولىدىكەن. سىلەر مېنى نابۇت قىلدىڭلار. ئەمدى ئۇكامغا بولسىمۇ ئوبدان قاراڭلار. ئۇ ماڭا ئوخشاش بوپ قالمىسۇن. سىلەر كىچىك بالىلارنى ھېچنېمە بىلمەيدۇ، شۇڭا خالىغانچە بوزەك قىلساق بولىدۇ دەپ ئويلىدىڭلار. خەير، مەن خاتا قىلدىممۇ ياكى سىلەرمۇ؟ يىللار بۇ ئىشلارغا ئۆزى ھۆكۈم قىلسۇن.